میں اپݨے پیارے دوستیں کوں غازی گھاٹ پل، دریائے سندھ، ڈیرہ غازی خان، اے ݙکھیندا پیاں دریا دے مناظر۔ دوستو، تہاکوں پتہ ہے، دور دراز دے علاقے ونڄ کے ویڈیو بݨینداں۔ دوست آہدن، برکت بھائی، روز تساں ویڈیو بݨیندے وے روڈیں دی، اڄ کوئی ساکوں مختلف ویڈیو ݙکھا۔ تے میں اڄ پہنچیا ڈیرہ غازی خان، دریائے سندھ، غازی گھاٹ پل دے اتے، تاکہ میں اے مناظر ٹوٹل جیڑھے ہن، میں اپݨے پیارے دوستیں کوں ݙکھاواں۔ دوستو، اگر میرے ویڈیو تہاکوں اچھے لڳے تو کمنٹ لازمی کیتا کرو۔ ݙوجھی ڳالھ اے کہ اے ویڈیو میرے پیارے دوست کیڑھے ملک، کیڑھے علاقے، کیڑھے شہر کنے ݙیہدے پیو، لیکن اے ویڈیو ہے برکت کا سفر پیج واسطے، فیس بک پیج واسطے، لیکن یوٹیوب برکت کا سفر اوندے واسطے وے۔ لیکن ایں پیج تے خبراں گھٹ، کم و بیش تھوڑیاں ݙیندا رہنا۔ ٹھیک ہے، اتھاں صرف اپݨے علاقے وسیب دے دلکش خوبصورت مناظر اور اپݨے علاقے کوں میں زیادہ تر پروموٹ کرنا۔ زیادہ تر میݙا مین مشن، مقصد اپݨے وسیب کوں اور اپݨے علاقے کوں پروموٹ کرݨ ہے۔ جیڑھے میرے پیارے دوست میرے ویڈیو نال دلچسپی رکھدن، میری ویڈیو واچ کریندن، اور میں تمام دوستیں دا شکریہ ادا کرنا۔ لو you تھی ڳیا۔ آؤ تہاکوں ٹوٹل مناظر ݙکھاواں۔ اس سائیڈ توں پہلے میں اپݨے پیارے دوستیں کوں خوبصورت اور بہترین مناظر ݙکھاواں۔ سامݨے چیک کریسو۔ اے والے سائیڈ دے مناظر وی میں اپݨے دوستیں کوں ݙکھا گھناں۔ چلو کوئی ڳالھ نہیں۔ اے ݙیکھو۔ اے سامݨے مناظر چیک کریسو دوستو۔ ماشاءاللہ، بہترین، زبردست مناظر۔ یقین کرو جتھاں، یقین کرو اس وقت جیڑھی اتھاں ہوا چلدی پئی ہے، ٹھنڈی، بہترین اور زبردست۔ ماشاءاللہ۔ ایویں لڳدے جیویں اساں فورٹ منرو ودے ہووں۔ میرے پیارے دوستو، اے ویڈیو تہاکوں اچھی لڳے، ایں چینل کوں فالو کریسو اور شیئر ویڈیو کریسو، لائک کریسو، میکوں کمنٹ ݙسیسو کتھوں کتھوں ݙیہدے پیو ویڈیو۔ یار اے ݙیکھو دریا دا جوبن، ماشاءاللہ ششکے۔ اے شکار ہی سݨو یار۔ اے سامݨے چیک کریسو۔ ماشاءاللہ۔ اے مناظر چیک کریسو۔ اے نظارے چیک کریندے ڄلسو دوستو۔ ماشاءاللہ دوستو، اے نظارے چیک کرو۔ لو you تھی ڳیا پاکستان۔ اے پلاں ایویں نہیں بݨدیاں، محنت نال بݨدن وے۔ پتہ کری سپرنگ ہن، پتہ ٹائر پاتے پئن، پتہ نہیں کیا ہے۔ اے مناظر دوستو چیک کریسو، ماشاءاللہ کیا نظارے ہن خوبصورت۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ زبردست نظارے۔ کیویں لڳے ہوسن۔ اے والا سین وی چیک کریسو سارے دوست۔ ماشاءاللہ، دریا کنارے درخت لڳے پن، زبردست خوبصورت۔ او جی تو ناظرین اور میرے پیارے دوست ویوزر، اڄ دا میرا ولاگ، اڄ دی میری ویڈیو برکت کا سفر پیج واسطے اور تہاکوں کیویں لڳی ہوسی اور ڈیرہ غازی خان، دریائے سندھ، پل غازی گھاٹ، ایندے مناظر، دلکش نظارے، اے تہاکوں کیویں لڳے ہوسن؟ کمنٹ میکوں ݙسیسو۔ اگر اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، شیئر کریسو، کمنٹ کریسو، لائک کریسو، تاکہ میکوں وی پتہ لڳے میرے پیارے دوست کیڑھے شہر، کیڑھے دیہات اور کیڑھے ملک توں ݙیہدے پئن کہ میری ویڈیو کہاں تک پہنچدی پئی ہے۔ اور ایں پیج کوں فالو کریسو تاکہ مزید تہاکوں بہترین اچھی ویڈیو مل سڳن۔ اللہ حافظ، شکریہ، thank you.